پاکستان تحریک انصاف ءِ چیئرمین ءُ پیسریگیں مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ امریکہ ءَ مئے سرا دزانی ٹولی مشتگ، اگاں ایشانی سرکار پش کپت گڑا جمہوریت پش نہ کپی۔ اے پاکستان ءِ انصاف ءِ نظام ءَ تباہ کنگ ءَ اَنت۔ راجہ ریاض، قومی اسمبلی اپوزیشن لیڈر ءَ تو بزاں جمہوریت ہلاس ایں۔ سرکار ءِ نشتگیں درستانی زر دزی ءُ دری ملک ءَ اَنت۔ استیں سرکار ءِ ہواری درستیں مردم وتی کیسانی ہلاس کنگ ءَ اتکگ اَنت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ وامانی ادا کنگ ملک ءِ مستریں جیڑہ ایں، پی ٹی I وتی دور ءَ 79 درسد وام زرتگ۔ پاور سیکٹر اگاں شریں وڑے ءَ چلائینگ نہ بوت تو ملک ءَ مزنیں تاوانے بیت۔ پاور سیکٹر ءِ سبسڈی دو مزنیں جیڑہ اَنت۔ پاور سیکٹر ءِ گردشی وام 2500 ارب ءُ گیس سیکٹر ءِ وام 1500 ارب کلدار اَنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون اسد عمر ءَ گوشتگ کہ مئے 3.5 سال ءِ محنت 3 ماہ ءِ تہا تباہ کنگ بوتگ۔ عدم اعتماد ءِ وہد ءَ پاکستان ءِ زر مبادلہ ءِ ذخائر 16 ارب کلدار گیش بوتگ۔ اقتصادی سروے رپورٹ گواہی دئیگ ءَ اِنت کہ ملک دیمروئی ءِ نیمگ ءَ گام جنان بوتگ۔ ماہ ءَ پد اے سرکار برجاہ مانیت یا ناں، اے زانگ نہ بیت۔ خضدار ءِ ایگریکلچر ریسرچ انسٹیٹیوٹ خضدار ءِ دمگ باغبانہ ءَ اِنت، بلے سرکار ءِ نادلگوشی ءِ سبب ءَ اے بنجل ءِ سدانی حساب ءَ درچک ادارہ ءِ نادلگوشی ءِ سبب ءَ ہشک اَنت۔ اے آر آئی ءِ ڈائریکٹر خضدار گوستگیں بازیں ماہ ءَ چہ بیگواہ اِنت، چریشی سبب ءَ بازیں نایابیں درچک ناکار اَنت۔ مکران ءَ داں کراچی ءُ کوچ ءُ بسانی باڑہ ءِ گیش کنگ ءُ اے دگہ جیڑہانی سرا کمشنر مکران بشیر احمد مینگل ءِ سروکی ءَ دیوانے برجم دارگ بوتگ۔ دیوان ءَ اقبال شاہزئی ءُ اے دگہ ٹرانسپورٹراں بہر زرتگ۔ نال ءِ دمگ کلی چورک گریشی ءِ نوکیں دور ءَ ہم سرکاری اسکول ءِ آسراتی ءَ زبہر اِنت۔ چک ڈن ءِ سرا نشتگ اَنت ءُ وانگ ءَ لاچار اَنت۔ اسکول ءِ ماڑی نہ بوگ ءِ سبب ءَ چکانی وانگ ءُ زانگ اثرمند اِنت۔ دمگ ءِ مہلوک ءَ لوٹ کتگ کہ مئے چکاں اسکول ءِ آسراتی دئیگ بہ بیت۔ امریکی قونصل جنرل ولیم مکانولے ءَ گوں پنجاب اسمبلی اسپیکر چوہدری پرویز الہی ءَ اسمبلی چیمبر ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ پاکستان ءُ امریکہ ءِ سیادی ءِ گہتر کنگ ءَ ہوار پارلیمانی باہمی دلچسپی ءِ سرا گپ ءُ تران کنگ بوتگ۔ امریکہ ءِ قونصل جنرل ءَ گوشتگ کہ گوں پاکستان ءَ وتی سیادی ءَ باز ارزشت دیاں۔ پنجاب اسمبلی اسپیکر چوہدری پرویز الہی ءَ گوشتگ کہ پاکستان دنیا ءِ ایمنی ءِ واہشمند اِنت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ صوبہ ءِ 1713 بجٹ پیش کتگ۔ بجٹ ءَ سرکاری ملازمانی پگار ءَ 15 درسد ءِ گیشی کنگ بوتگ۔ سندھ ءِ سروزیر ءَ بجٹ ءِ دیوان ءَ تران کتگ ءُ گوشتگ کہ اگاں دگہ صوبہ وتی ملازمانی پگار ءَ 15 درسد گیشی ءِ جار جناں، ما وتی ملازمانی پگار ءَ گیش کنیں۔ بجٹ ءَ دیمروئی پروگرام ءِ واستہ 459 ارب، وانگ ءُ زانگ ءِ واستہ 326 ارب، جان سلامتی ءِ واستہ 219 ارب کلدار ایر کنگ بوتگ۔ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ گوں ایران ءَ لین ءِ بابت ءَ گپ ءُ تران بوتگ، گوں ایران ءِ دری کارانی وزیر ءَ اسلاموفوبیا ءِ سرا ہم گپ جتگ۔ گند ءُ نند ءَ سیمسری جیڑہ ءُ ایران ءَ روکیں زیارتیانی آسراتی دئیگ ءِ سرا گپ ءُ تران۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ گوستگیں سرکار ءَ کرپشن ءِ نوکیں راہبندے شوہاز کتگ، یک ہاؤسنگ سوسائٹی ءَ گوں کولبند کنگ بوتگ، کولبند ءِ سرا عمران خان ءِ لوگی ءِ دستخط موجود اَنت۔ عمران خان ءَ ہمک کرپشن ءَ وتی بہر زرتگ ءُ ہاؤسنگ سوسائٹی یک ٹرسٹ ءَ 458 کینال زمین داتگ۔ اے ٹرسٹ عمران خان ءُ آئی ءِ لوگی ءِ نام ءِ سر ءَ اِنت۔ پنجاب ءِ سروزیر حمزہ شہباز ءَ گوشتگ کہ بجٹ پیش کنگ ءُ گوستگیں 3 ماہ ءِ تماشا ہم بند کنگ بیت۔ بجٹ منی ذات ءِ جیڑہ نہ اِنت، 12 کروڑ مہلوک ءِ معاملہ اِنت۔ آئی بجٹ ءِ ودار کنگ ءَ آں ءُ من مہلوک ءِ دیما جواب دئیں۔ منی واہش اِنت کہ ہما مردم گران نیادی ءِ جنتر ءَ درشگ بوگ ءَ آں، آہاں ریلیف بہ رسیت۔ اے وڑیں در آئینی گامگیج زورنت ءُ پدا گوشاں کہ شپ ءِ ساہت 12 ءَ آمید گس پرچا پچ بوتگ اَنت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ یک ماہ ءِ تہا فارن فنڈنگ کیس ءِ فیصلہ کنگ ءِ ہلاف ءَ انٹرا کورٹ اپیل ءِ سرا دلائل سرجم بوگ ءَ پد فیصلہ محفوظ کنگ بوتگ۔ چیف جسٹس اطہر من اللہ ءَ جسٹس بابر ستار ءَ یک ماہے ءَ فارن فنڈنگ کیس ءِ فیصلہ کنگ ءُ درستیں گلانی فنڈ ءِ فیصلہ ہواری کنگ ءِ سرا پی ٹی I درخواست گوش داشتگ۔ سپریم کورٹ ءَ ای سی ایل ءِ قانون ءِ ترمیم ءُ پٹ ءُ پول ءِ سرکاری دستمانجنی ءِ سرا وت زرتگیں نوٹس کیس ءِ گوشدارگ۔ کیس سپریم کورٹ ءِ چیف جسٹس ءِ سروکی ءَ گوشدارگ بوتگ۔ جسٹس اعجاز الحسن ءَ جست کتگ کہ ای سی ایل ءِ قانون ءِ منظوری کابینہ ءَ داتگ۔ اے درگت ءَ اٹارنی جنرل ءَ پسہ داتگ کہ کابینہ ءِ قانون سازی کمیٹی ءِ معاملہ ءِ سرا چار ءُ بچار کنگ بوگ ءَ انت۔ دری کارانی وزیر بلاول بھٹو ءَ گوشتگ کہ گوں ایران ءَ دو نیمگی کمک ءُ اقتصادی سفارتکاری ءَ گیش مھکم کنیں، دوئیں ملکانی حقیقی صلاحیت ءِ نپ چست کنگ مئے ترجیح ایں۔ پاکستان ءُ ایران ءِ نیام ءَ سیادی باز کوہن ءُ قدیم ایں، ایران ءُ پاکستان ءِ رابطہانی مھکم کنگ ءِ گمان ایں۔ مسلم لیگ نون ءِ پنجاب اسمبلی ءِ باسک رانا مشہود ءَ گوشتگ کہ گوستگیں روچ ءَ عطا تارڑ ءَ چہ اسمبلی ءَ ڈن ءَ کشگ مزنیں زوراکی یے بوتگ، اسپیکر ءَ درآئینی ءُ درقانونی کارے کتگ، ایشاں ایڈوائزری کمیٹی ءِ دیوان ءَ معافی لوٹتگ، ہمینچو مقدمات جوڑ کنگ بوتگ ءُ دفعہ 144 ءِ ہلاف ورزی ءَ بجٹ پنجاب ءِ مہلوک ءِ واستہ بجٹ ءِ منظور کنائینگ اسپیکر ءِ ذمہ واری ایں۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون ءُ بنجاہی وزیر شیری رحمان ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ سیاست ءِ بندات دروگ ءُ یوٹرن ءِ سرا ہلاس بیت۔ پی ٹی I ءِ یکیں گلے کہ آئی ءِ سیاست ءِ مول ءُ مراد دروگ بندگ ءُ بہتام جنگ ایں۔ میان استمانی پندل ءَ پد نوں روس ءَ گوں تیل زورگ ءِ کولبند ءِ دروگ ثابت بوتگ۔ نوں روسی قونصل جنرل ہم عمران خان ءِ دعوی ءَ دروگ گوشتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون اسد عمر ءَ گوشتگ کہ الیکشن کمیشن ءِ عجبیں فیصلہ ایں، داں ضمنی گچین کاری ءِ نوٹیفکیشن ءِ دارگ ءِ قانون ءَ ہچ گنجائش نیست ایں۔ قانون ءِ درچ ءَ سیٹ ءِ ہالیگ بوگ ءَ پد ہما کس کہ امیدوار ایں ہمایانی نوٹیفکیشن شنگ کنگ بیت۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ نون لیگ، پی ٹی I ءُ پیپلز پارٹی امریکہ ءِ ایجنٹ ءُ غلام آں، کشمیر ءِ سودا ءَ مشرف، عمران خان ءُ شہباز شریف ءِ دست مان ایں۔ جماعت اسلامی ءَ انقلاب آرگ ءِ واستہ جہد کنگ ءَ ایں۔ پیسریگیں تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ باز زوت ءَ پیٹرول ءُ لین ءِ نیاد ءَ مزنیں کساسے گیشی کنگ بیت۔ امپورٹڈ سرکار ءِ سبب ءَ اسٹاک ایکسچینج ءَ 7 ارب ڈالر ءِ تاوان بوتگ۔ ترسیلات ہم جال شتاں، نیزگاریں مردم اے جاور ءَ دلپروش کتگ ءُ آصف علی زرداری ءُ شہباز شریف ءِ درستیں کیسانی ریکارڈ چہ محکمہ ءَ گار کنگ بوتگ۔ بلوچ گار ءُ بیگواہیں مردمانی واستہ زہرشانی کنوکیں زالبولانی سرا سندھ پولیس ءِ لٹ ءُ کٹ۔ سندھ پولیس ءَ بلوچ زالبولانی سرا بے کساس لٹ ءُ کٹ کتگ۔ بازیں زالبول پولیس ءَ گراں روک کتگاں ءُ پولیس موبائل ءِ تہا مان کتگاں۔ زالبولاں سندھ اسمبلی ءِ دیما زہرشانی درشان کتگ۔ پولیس ءِ مزنیں کچے سر بوتگ ءُ چیزے کلاک ءَ پد دزگیری زالبول یلہ کنگ بوتگاں۔ کراچی یونیورسٹی ءَ آوار جتگیں نودربر دودا بلوچ ءُ گمشاد بلوچ یلہ کنگ بوتگاں۔ چیزے روچ ءَ پیسر اے دوئیں نودربر کراچی ءَ آوار جنگ بوتگاں۔ دوئیں نودربرانی بازیابی ءِ واستہ کراچی ءَ ہوار بلوچستان ءِ بازیں دمگاں زہرشانی درشان کنگ بوتگ۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ سرکار ءِ ترندیں پالیسیانی مول ءُ مراد ملک ءِ معیشت ءِ رکینگ ایں۔ سرکار کشت ءُ کشار ءِ پڑ ءَ گیش دلگوشی دئیگ ءَ ایں۔ I am F ءَ گوں ملک دشمن کولبند تحریک انصاف ءَ کتگ۔ پیٹرول ءِ نہاد ءَ روچ پہ روچ گیشی آہان ایں۔ پیٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ گوں میان استمانی نہاد ءَ بندوک ایں۔ 2018 ءَ وہدے ما سرکار یلہ داتگ، وام 1500 ارب کلدار بوتگاں۔ نوں ایوک ءَ ادائیگی 4000 ارب کلدار ایں۔ ڈالر ءِ نہاد ءَ برز روگ ءِ رد برجاہ ایں۔ انٹر بینک ءَ ڈالر ءِ 1 کلدار ءِ 65 پیسہ گران بوگ ءَ پد 205 کلدار 50 پیسہ ءَ سر بوتگ۔ گوستگیں روچ ءَ ہم ڈالر ءِ نیاد ءَ گیشی بوتگ۔ دومی نیمگ ءَ اسٹاک مارکیٹ ءَ سرمایہ کاراں مزنیں کساسے ءَ تاوان بوگ ءَ انت۔ مسلم لیگ نون ءِ راہشون شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ عارف علوی ملک ءِ صدر ایں یا گلے ءِ باسک ایں، صدر ءِ کار معاملہانی دیم ءَ اڑاند جوڑ بوگ ءِ جاہ ءَ سہولت کاری کنگ ایں۔ صدر ءِ رویہ ءِ تعریف ءَ شریں لبزاں یات نہ کن، اگاں ملک دیمروئی دئیگی ایں گڑا نیب ءِ ادارہ ہلاس کنگی ایں۔ چیئرمین نیب وتارا احتساب ءِ واستہ پیش بہ کن، آ وت احتساب ءَ چہ تچگ ءَ ایں، چیئرمین نیب وتی مڈیاں ظاہر بہ کن۔ تیوگیں ملک ءَ لین ءِ لوڈ شیڈنگ برجاہ، بلوچستان ءِ گیشتریں دمگ ءَ کلاکانی کلاک لین ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر۔ ملک ءَ لین ءِ شارٹ فال 6709 میگا واٹ ءَ سر بوتگ۔ لین ءِ پیداوار 21191 میگا واٹ ایں۔ لین ءِ طلب 27900 میگا واٹ ایں۔